Kıymetli misafirlerimiz şimdi huzurlarınıza konuşmalarını yapmak üzere Doğu Türkistan Alimler Birliği Başkanı, Marmara Üniversitesi öğretim üyesi olan Sayın Doçent Doktor Ataullah Şahyar hocamızı huzurlarınıza davet ediyorum efendim. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كۆپ مۇھتەرەم، ھۆرمەتلىك قېرىنداشلار، مۆمىنلەر. مەن ئالدى بىلەن دارىل ئىماندا خىزمەت قىلىۋاتقان بۇ قېرىنداشلىرىمىزنىڭ يىللاردىن بېسىتە ئەمەك بېرىپ، جاپا تارتىپ قىلغان نەتىجىلىرىنى چىن قەلبىمدىن تەبرىكلەيمەن ۋە ئىلىمغا، مەرىپەتكە قوشقان بۇ خىزمەتلىرىنى تەقدىرلەيمەن. ئىنشائاللا، رەببىم بۇ خىزمەتلىرىنىڭ داۋامىنى نېسىپ قىلسۇن ۋە ئەۋلادلىرىمىزنىڭ ئىلىم-مەرىپەت ئۆگىنىشكە تېخىمۇ قولايلىق يارىتىپ بەرسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، ئىلىم ئەلۋەتتىكى ئۈستۈنلۈككە ئېرىشتۈرىدىغان، ئۈستۈنلۈككە ئېرىشىش ئۈچۈن بىر ۋاسىتە. ئەمما ئەسلى بۇنىڭدىنمۇ مۇھىم، ئىلىم ئەسلى بىر نۇر. ئىلىم ئەسلى بىر ئايدىنلىق. شۇنىڭ ئۈچۈن تۈركىيەدە ئىلىم ئەھلىنى ئايدىنلار دەيدۇ. بىز زىيالىيلار دەيمىز، تۈركىيەدىكى باقىش ئاچىسى ئايدىنلار. يەنى ئۆزىنى، مېڭىسىنى، كۆز قارىشىنى، دۇنياسىنى ئايدىڭلاتقان كىشىلەر، يورۇقلۇققا ئېرىشتۈرگەن كىشىلەر دەپ قارايدۇ. ۋە قۇرئانى كەرىمدىمۇ نۇرغۇن يەردە ھەممىمىز بىلىمىزكى، ئىلىمنى نۇرغا، ئىلىمسىزلىقنى قاراڭلىققا ئوخشىتىدۇ. ھەممىمىز بىلىمىزكى، ئىنسان باشقا ھايۋانلارغا ئوخشىمايدۇ، باشقا مەخلۇقلارغا ئوخشىمايدۇ. ئىنسان ئىلىم بىلەن تەپەككۇر قىلالايدىغان، ئۆزىنىڭ دۇنياسىنى ئايدىڭلىتالايدىغان بىر مەخلۇق بولۇپ يارىتىلدى. بىز ھەپ ئىمان دەيمىز، كۈچلۈك ئىمان دەيمىز. بۇ كۈچلۈك ئىمانمۇ ئەسلى ئىلىم بىلەن بولغان ئىمان كۈچلۈك ئىمان بولىدۇ. بۇ يەردىكى ئىلىم بىلەن بولغان ئىمان دېگەندىن، يەنى ئۆزىمىزنى ئايدىڭلاتقان، ئۆزىمىزنى ئىچىمىزنى يورۇقلۇققا چىقارغان بىر ئىمان دېمەكتۇر. ئىلىمنىڭ نۇر ئىكەنلىكى، ئىلىمنىڭ ئىمان ئىكەنلىكى، بۇنىڭغا سىلىگە نۇرغۇن دەلىللەرنى نەقىل كەلتۈرۈپ ئولتۇرمايمەن. قۇرئانى كەرىمدىمۇ بار ۋە باشقا بىزنىڭكى بۈيۈك ئالىملىرىمىزدىن نۇرغۇن ئالىملار ئىلىمنى نۇر دەپ تەرىپ قىلغان. بىر مىسال بېرىدىغان بولساق، ئىمام شافىئىنىڭ غوجىسى، ئۇستازى ۋەكىئ بىن ئەل جەرراھ دېگەن بىر بۈيۈك ئالىم بار، كۇفىلىق بىر ئالىم. مۇشۇمۇ ئىلىمنى «العلم نور من الله» دەپ تەرىپ قىلغان. ئىلىم ئاللاھنىڭ بىر نۇرى دەپ تەرىپ قىلغان. بىز ھازىرغىچىلىك ئىلىم ئوقۇشنى ئۈستۈنلۈك قازىنىش ئۈچۈن ئوقۇيمىز دەپ كەلدۇق. دۇرۇس، ئۈستۈنلۈك قازىنىش ئۈچۈنمۇ ئوقۇيمىز. ئەمما ئەسلى بۇنىڭدىنمۇ مۇھىم بولغان نەرسە نېمە دېسەڭلار، مېنىڭچە، ئىلىم ئۆزىمىزنىڭ دۇنياسىنى ئايدىڭلىتىش ئۈچۈن ئوقۇيمىز. ئىلىم بولغان ۋاقتىدا ئىمان ئوخشايدۇ. ئىمان ياخشى بولىدۇ. ئىمان دېگەن چۈنكى ئىشەنچ دېگەن گەپ، ئىشىنىش دېگەن گەپ. ئىمان ئاينى زاماندا ئاللانى تونۇش دېگەن گەپ، رەببىنى تونۇش، پەيغەمبەرنى تونۇش دېگەن گەپ. مۇشۇ نېمە بىلەن بولىدۇ دېسەڭلار، مۇشۇ ئىلىم بىلەن بولىدۇ. بىز ھازىرقى ۋاقىتتا پۈتۈن مۇشۇ مەكتەپلەردە ئۆزىنىڭ تەرجىھىنى تاللاش ھەققىنى قوللىنىدىغان ئوقۇغۇچىلارغا سوراڭلار، بالىلىرىڭلارغا سوراڭلار، ھەممىسى ئوقۇيمىز، ئۆگىنىمىز دېگەن ۋاقتىدا، نېمە ئۈچۈن ئۆگىنىمىز دېگەن مەسىلىنى سورىساڭلار، ھەممىسى يا بىر ياخشى كەسىپ ئىگىسى بولۇش ئۈچۈن، يادا دۇنيادا ياخشى بىر كۈن كۆرۈش ئۈچۈن، يادا ئۆزىنىڭ جىقراق بىر دۇنيادا مۇرەپپەھ بىر ھاياتتا، تېخىمۇ بىر ئۈستۈن بىر ھاياتتا ياشاش ئۈچۈن ئوقۇيدىغانلىقىنى بايان قىلدى. ئەسلىدە ئىلىم ئوقۇشنىڭ مەقسىتى مەنچە بۇ بولماسلىقى لازىم. ئىلىم ئوقۇشنىڭ مەقسىتى ئالدى بىلەن بىز بىر ئىنسان بولۇپ يارىتىلغان ئىكەنمىز، ئاللانىڭ ئەڭ شەرەپلىك ئەقىل ساھىبى مەخلۇقى بولۇپ يارىتىلغان ئىكەنمىز. بۇ شەرىپىمىزنى تولۇق جارى قىلىدىغان، ئۆزىمىزنى ئايدىڭلاشتۇرىدىغان بىر ئايدىن، ئىچىمىزنى يورۇق بىر مۆمىن، مۇسۇلمان بولۇشىمىزغا غەيرەت قىلىشىمىز توغرا كېلىدۇ. ئەگەر بۇ نۇقتىدىن قارىغان ۋاقتىمىزدا ئىلىمغا، مەيلى چوڭ، مەيلى كىچىك، مەيلى قېرى، مەيلى ئەركەك، مەيلى ئايال، كىم بولسا بولسۇن، ھەممەيلەننىڭ ئىلىم ئۆگىنىشى ئۇ چاغدا لازىم بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ دىنىمىز نېمە دەيمىز؟ ئىلىم تۇغۇلۇشتىن تارتىپ تا ئۆلگۈچىلىك ئىلىم ئوقۇش پەرز دەيمىز. بۇ نېمە دېگەن گەپ؟ تۇغۇلۇشتىن تارتىپ ئۆلگۈچىلىك ھەم ئۈستۈن بولۇش ئۈچۈنمۇ ئوقۇيمىز؟ ئانداق ئەمەس. ئەسلى ئۆزىمىزنىڭ ئىچىمىزنى ئايدىڭلاشتۇرۇش ئۈچۈن، پىكرىمىزنى ئايدىڭلاشتۇرۇش ئۈچۈن، دۇنياغا كۆز قارىشىمىزنى روشەن قىلىش ئۈچۈن ئوقۇيمىز. شۇنىڭ ئۈچۈن ئىلىمنىڭ پەقەتلا كۈچلۈك بولۇش، ئۈستۈن بولۇش ۋە جىق دۇنيادا راھەت تۇرمۇش ياشاش تەرىپىنىلا كۆرمەي، ئەينى ۋاقىتتا ئىلىمنىڭ ئۆزىمىزنى ئايدىڭلىتىدىغان، ئۆزىمىزنى ئىنسانچە بىر ھاياتقا ئېلىپ بارىدىغان ۋە ئاللاغا ئىشەنسەكمۇ، ھەقىقىي تۈردە ئىشىنىدىغان. بۇنداق دېيىشىمدىكى سەۋەب، قۇرئانى كەرىمدە جىق يەردە بىلىسىلەر. مەسىلەن، بىر دانە ئايەت، «إنما يخشى الله من عباده العلماء» دەيدۇ. ئاللادىن پەقەتلا ئالىملار قورقىدۇ دەۋاتىدۇ. قالغانلار قورقمامدۇ؟ بۇ ئۇنداق ئەمەس. چۈنكى ئىمان، ئاللادىن قورقۇش، ئاللانى تونۇش، ئىلىم بولغان ۋاقتىدا ھەقىقىي ماناغا يۈكسىلىدۇ. بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، بىز شەرقىي تۈركىستانلىقلار ھەممىمىز بىلىمىزكى، دۇنيادا ناھايىتى قىيىن بىر ئەھۋالدا تۇرۇۋاتىمىز. خۇددى ئوت كەتكەن بىر يەرگە، ئوت كەتكەن يەردە ئىنسانلار نېمە قىلىشىنى بىلەلمەيۋاتقاندەك، جېنىنى قۇتۇلدۇرامدۇ، مېلىنى قۇتۇلدۇرامدۇ، باشقا بىرسىنى قۇتۇلدۇرامدۇ، نېمە قىلىشىنى بىلەلمەي، يا ئوتنى ئۆچۈرەمدۇ، نېمە قىلىشىنى بىلەلمەيۋاتقاندەك، ئاشۇنداق بىر ھالەتنى ياشاۋاتىمىز. ھازىرقى ياشىغان ھالىتىمىز ئاشۇ. شۇنىڭ ئۈچۈن بىر-بىرسىمىز بىلەن بىر تۈرلۈك دېدىشىپ، بىر تۈرلۈك تالاش-تارتىش قىلىپ، بىر نەتىجىگە بارالمايۋاتىمىز. مۇشۇ يەردە ئويلاپ باقايلى، بىزگە مۇشۇ ئوتتىن قۇتۇلۇشنىڭ، مۇشۇ يانغىندىن چىقىشنىڭ يولى نېمە دېسەڭلار، يەنىلا مۇشۇ يەردە كۆرسىتىپ تۇرۇۋاتىدۇكى، ئوچۇق بىر شەكىلدە ئىلىم ئىكەنلىكىنى ئوچۇق بىر شەكىلدە كۆرۈۋالالايمىز. شۇڭا مەن پۈتۈن قېرىنداشلىرىمنى، ھازىر ئۇيغۇرچە كىتابلارمۇ ئاز ئەمەس، باشقا تۈركىيەدە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىز تۈركچە كىتابلارنىمۇ ئوقۇيالايمىز، باشقا تىللاردىنمۇ ئوقۇيالايمىز. مەنچە، كۆپ مىقداردا كىتاب ئوقۇيلى ۋە ئىلىمنىڭ مەنبەسى كىتاب دەپ قارايلى. ئەمما بۇ يەردە بىز قارايمىزكى، ھازىر ئىلىمنىڭ مەنبەسى مۇشۇ سوتسىيال مېدىيا بولۇپ قېلىۋاتىدۇ. ۋاتساپ، فېيسبۇك، تىۋىتتېر دېگەندەك ئالەتلەر ئىلىمنىڭ مەنبەسى بولۇپ قېلىۋاتىدۇ. ماۋۇ ناھايىتى بىر تەھلىكە، بۈيۈك خاتا، قېرىنداشلار. نېمىشقا ئۇنداق دەيسەن دېسەڭلار، بىزنىڭ مەملىكەتتە بىر كۆل، يېزىلاردا كۆل بولىدۇ. بۇ كۆلگە سۇ تولدۇرىمىز. بۇ كۆلنى يېزا خەلقىمۇ ناھايىتى مۇھاپىزە قىلىپ، سۈيىنى ئوبدان ئىچىمىز. ئاشۇ پاكىز سۇغا بىر مىقدار زەھەر ۋە يا باشقا بىر كىرلىك بىر نەرسە چۈشۈپ كەتسە، ئاشۇ كۆلنىڭ سۈيىنى تامامەن ئىچمەي، بوشىتىۋېتىپ، باشقا يېڭىدىن سۇ تولدۇرىمىز. دېمەكچى بولغىنىم شۇكى، ئەلۋەتتە، بۇ سوتسىيال مېدىيامۇ نۇرغۇن بىلىم، مەرىپەت تارقىتىۋاتىدۇ. ئەمما ئاشۇ كۆلنىڭ سۈيىگە ئوخشاش. ئەمما بىرىلىرى ئاشۇ پاكىز سۇغا زەھەر تاشلاۋاتىدۇ. ئاشۇ پاكىز سۇغا زەھەرنى تاشلاش ئارقىلىق شۇ سۇنى لېيىتىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئۇچۇر ۋاسىتىلىرى پەقەتلا ئالاقە ۋاسىتىلىرى بولۇشقا بولىدۇ. خەۋەر ۋاسىتىلىرى بولسا بولىدۇ. ئەمما كېسىنلىكلە ئىلىمنىڭ قايناغى، مەنبەسى بولالمايدۇ. ئىلىمنىڭ مەنبەسى ھەر زامان يا مەكتەپلىرىمىز، ئۇستازلىرىمىز ۋە يا كىتابلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، ھەممىمىزنىڭ ئوقۇما يازمىسى بار. مەنچە ناھايىتى كۆپ مىقداردا ھەم بالىلىرىمىز، ھەم ئۆزىمىز مۇشۇ كىتاب ئوقۇش پائالىيىتىمىزنى، بۇنى چوڭلار ئارىسىدىمۇ، ياشلار ئارىسىدىمۇ، بالىلار ئارىسىدىمۇ مەنچە كەڭ كۆلەملىك قانات يايدۇرايلى. مىللەتچە مۇشۇ بىر كامپانىيەمىز بولۇپ قالسۇن. بۇنىڭ پايدىسىنى ناھايىتى كۆپ كۆرىسىلەر، ئىلەردە كۆرىسىلەر. ئاخىرىدا شۇ بىر جۈملە بىلەن تاماملاي سۆزۈمنى. ھەر بىر مىللەتنىڭ، ھەر قانداق بىر مىللەتنىڭ كەلگۈسى، ئەلۋەتتىكى، بىلىمىزكى، بۇ ئەۋلادلار بولىدۇ. بۇ ئەۋلادلارغا ئىگە چىقمىغان ۋاقتىدا، بۇ ئەۋلادلىرىمىزنى ياخشى يېتىشتۈرمىگەن ۋاقتىمىزدا، بىز ئۇيغۇر خەلقىنىڭمۇ ئاخىرسى تۈگەيدۇ دېگەن گەپ. ئۇيغۇر خەلقىنىڭ بار بولۇش مۇجادىلىسى، ئاياقتا قېلىش مۇجادىلىسى، ئەلۋەتتىكى، كۈلتۈرىمىزنى ياشىتىش. ئەمما ئۇنىڭدىنمۇ مۇھىمى، ئەۋلادلىرىمىزنى ياخشى يېتىشتۈرۈش. بۇ ئەۋلادلارغا ئىگە چىقىش. ئەگەر بۇ ئەۋلادلارنى يېتىشتۈرمىگەن تەقدىرىمىزدە، بۇلارغا ساھىب چىقمىغان تەقدىرىمىزدە، يەنە 10 يىلدىن كېيىن، 20 يىلدىن كېيىن، 30 يىلدىن كېيىن مانىڭغا ئوخشاش بىر يەردە يىغىلىپ ئولتۇرىدىغان ئادەممۇ قالمايدۇ. شۇڭا بۇ مەسىلىمۇ ئەلۋەتتە بىزنىڭ بىرىنچى ئورۇنغا قويىدىغان مەسىلىلىرىمىزدىن بىر تانىسى بولۇشى كېرەك دەپ قارايمەن. ھەممەيلەننى ئىلىمغا ئۆزىمىزنى ئايدىڭلىتىدىغان بىر نۇر ئىكەنلىكى جەھەتىدىن، تەرىپىدىن قاراپ بېقىشقا دەۋەت قىلىمەن. ھەممىڭىزدىن ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم.